ومن الناس من يقول آمنا بالله فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله، جعل فتنة الناس كعذاب الله ولئن جاء نصر من ربك ليقولن إنا كنا معكم أوليس الله بأعلم بما في صدور العالمين۔ و مردمانی تہا لہتے ہنچیں ہست کہ گوشنت ما یقین آورتگ اللہ ءِ سرا، نی وہدے کہ آئیا اللہ ءِ راہا تکلیفے دیگ بی، گڑا مردمانی رنج و تکلیف دیگا چو اللہ ءِ عذاب ءِ وڑا جوڑ کننت۔ و یقیناً اگاں کمکے بیئیت چہ تئی پروردگار ءِ نیمگا، الما آ گوشنت کہ ما وا گوں شما ایں۔ زاناں اللہ جوانتر نزانت دنیا جہان ءِ دلانی ہبراں؟ اے آیت ءِ تہا منافقانی و کمزوریں مسلمانانی بیان ایں کہ ہمے کہ آیاں اللہ ءِ راہا تکلیفے برسی، گڑا آ، آ تکلیفا چو اللہ ءِ عذابا مارنت، محسوس کننت۔ و ہنچو کہ اللہ ءِ عذاب سگگ نہ باں، اے ہوں آ تکلیفا نہ سگاں۔ ہمے وڑا ایمان چہ آنی دستا در کیت و روت، پرچا کہ آ چہ صبرا بے بہر انت۔